ݙیہدے پئے بالو سیٹھ سئیں، ساݙے علاقے دا سیٹھ ہے۔ تے باقاعدہ کیلا تھݙی کھڑے، کیلا۔ حال بالو سیٹھ، کیویں حال ہے؟ ݙیکھ، اے کم کیڑھی ڳالھ ہے؟ میں تیݙا باقاعدہ کیلا، ݙیکھ، ایکشن نہ لݙے پچھوں تے۔ ٹوپ نہ پا۔ اے کوئی ڳالھ ہے، آندا پیا، ݙیکھ، ایکشن نہ لݙے پچھوں تے، ایویں لڳیا کھڑا جیویں تھوڑیاں لڳیاں کھڑیاں۔ کݙوں نہ پݨے؟ چھک، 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 چھک۔ چھکاں میں، سائیکل ڈٹی آندی آ۔ ہاں، چھک۔ ہاں۔ ہاں۔ اے وسیب دی آواز تے ݙکھیسوں تے کتھاں؟ وسیب دی آواز تے۔ واہ بالو سیٹھ۔ کیلے دے وݙے جوبن ہن بالو آپ۔ پاڑاں ٻہوں کڈھی پئے۔ تے ہݨ توں فوٹو چھکنے، ویڈیو بݨے۔ ݙیکھ، ݙیکھ، بالو۔ ہک نہیں، اور تے ݙیکھ۔ نہ، نہ، اور تے ݙیکھ سدا، ایکشن نال پورا باقاعدہ نظر سی ݙیکھ، بالو سے ݙیکھ، سپیشل ایکشن لڳن، واہ بالو تے واہ واہ۔ بس، بس، تھک پئے بالو آ۔ ٹھیک ہے ملر، وت ملسوں انشاءاللہ۔ ایویں جھمکدا ویندے، وݙا سوہݨا سوہݨا لڳدے پئے، جھمکدے پئے۔